बोल गुरु नानक देव की जय। साईं लैणा राम साहिब की जय। साईं लाला राज साहिब की जय। पूज्य माता साहिब की जय। पूज्य अम्मा साहिब की जय। परम पूज्य दादी साहिब की जय। सर्व संतन महात्माउन की जय। गुरुवरी प्यारी साथ संगत, सभिनी खे ओम शांति। हली अचो हिक वार बाबा सत्संग में, हली अचो हिक वार बाबा सत्संग में। सत्संग में बाबा इन रंग में, सत्संग में बाबा इन रंग में। हली अचो हिक वार बाबा सत्संग में, हली अचो हिक वार बाबा सत्संग में। सत्संग मां हिन खे ॾेखारिया, सत्संग मां हिन खे ॾेखारिया, अजामिल ऐं कनका वारा, अजामिल ऐं कनका वारा। ॿिया बि लखत हज़ार बाबा सत्संग में, ॿिया बि लखत हज़ार बाबा सत्संग में। सत्संग में बाबा हिन रंग में, वाह सत्संग में बाबा हिन रंग में। हली अचो हिक वार बाबा सत्संग में, हली अचो हिक वार बाबा सत्संग में। आप अंदर जा जेको लाहे, आप अंदर जा जेको लाहे, हिकदम हिकिड़े अचे थो पाए, हिकदम हिकिड़े अचे थो पाए। हीअ बि अथव हरिद्वार बाबा सत्संग में, हीअ बि अथव हरिद्वार बाबा सत्संग में। सत्संग में बाबा हिन रंग में, वाह सत्संग में बाबा हिन रंग में। हली अचो हिक वार बाबा ڀڳتي مارڳ ۾ گرو ڪرپا جهڙي قيمتي چيز ٻي ڪا به ڪانهي. جنهن کي اها چيز ملي وڃي، تنهن کي ڪو به ڪشٽ، ڪليش ستائي نه سگهندو. گرو ڪرپا جهڙي ٻي ڪائي به چيز ڪانهي هن مارڳ ۾. اها چيز جنهن کي ملي وڃي پوء نه ان کي ڪشٽ اچن، نه تڪليفون اچن، نه دک ستائين. ڀلي دک ايندا به، چنتا ڪنهن ڳالهه جي ٿيندي به، پر اها ستائيندي نه. اهي سهي ويندا آهن. گروء جي ڪرپا ڏاڍي وڏي آهي. اها هٿ ڪرڻ جي ڪوشش ڪيون بس اسان. اهي ئي يتن ڪيون ته گرو اسان جي مٿان ڪيئن ڪرپا ڪندو. اهڙا ڪهڙا ڪرم ڪيون جو گرو اسان جي مٿان ڪرپا ڪري. انهن ڪمن ۾ ئي لڳا پيا هجون. ڀڳتيء روپي سودو پريم روپي ملهه ڏيڻ سان پراپت ٿيندو، نه ڪي چترائيء سان. ڀڳتيء روپي سودو پريم روپي ملهه ڏينداسين ته ملندو، چالاڪي چترائيء سان نه. اسان چالاڪي چترائيء سان وڏا بڻڻ جي ڪوشش ڪنداسين ته انهي سان ڀڳتيء روپي ڌن چئي ٿو ڪونه ملندو. پريم بس. پريم وڏو آ. پاڻ مان پريم پيدا ڪيون، سڀني کي پريم ڏيون. ٻيو ڪجهه نه ٿا ڏئي سگهون. بنا پئسي آ نه، ڪوئي پائي پئسو خرچ ته ڪونه ٿو ٿئي. پريم سان ڀڳوان خوش ٿيندو آهي. هڪڙو ڀڳت هو، راڌا جو ڀڳت هو. راڌا کي ڏاڍو معنيٰ پوڄيندو هو. راڌا راڻيء کي ڪشوري چوندا آهن نه. ڏاڍي ڀڳتي ڪندو هو راڌا راڻيء جي. هڪڙي ڏينهن مندر ۾ وڃي ٿو ته ٻيا به الاهي ماڻهو اچن ٿا ته ڏسي ٿو ته ڪي ڦلن جي ٽوڪري ٿا کڻي اچن، ڪي مٺائيء جي پيتي ٿا کڻي اچن، ڪي وري راڌا راڻيء لاء وستر ٿا کڻي اچن، جنهن کي جيڪو معنيٰ وڻي پيو اهو کڻندا پيا اچن. ته هي ٿو چئي مان ته اڃا تائين ڪڏهن به راڌا راڻيء کي ڪجهه ڏنو ئي ڪانهي. هي جيڪي اچن ٿا اهي مان ته ڏسان ٿو ته سڀ کڻي ٿا اچن شيون، ڪي مٺائي ٿا کڻي اچن، ڪي فروٽ ٿا کڻي اچن، ڪي وستر، ڪيڏا ماڻهو ته وستر کڻي آيا آهن راڌا راڻيء لاء، هن کي ارپڻ ٿا ڪن. مان ته ڪڏهن ڪجهه ڏنو ئي ڪانهي. هن کي ان ڏينهن مزو ئي نه اچي. چئي هاڻي مان به راڌا راڻيء لاء وستر کڻي ويندم، پر مان پنهنجي هٿ سان ٺاهيندم وستر، جيڪو هوء پائي. هن ڪپڙو ورتو، وري هٿ سان سبيائين، وري ڀريائين. مهينو لڳس هن کي ان پوشاڪ تيار ڪرڻ ۾. مهيني کان پوء تيار ٿي ويو. چيائين، هاڻي اڄ ته مان راڌا راڻيء کي ارپڻ ڪري ٿو اچان. هن جي چرنن ۾ مان هيء ڀيٽ رکي ٿو اچان. ڪڏهن مان نه ڏنو آ. مون کي ته ايڏي خيال ئي ڪونه آيو آ ته راڌا راڻيء کي ڀئي پوشاڪ به ڏبي آ. ڪوئي آيو مندر ۾. مندر هو مٿي ڏاڪڻ چڙهي ٿورو ورد هو. اڌ ڏاڪڻ چڙهيو ته هڪ ننڍڙي ڇوڪري آيس. بابا تون ڪاڏي ٿو وڃين؟ چيس مان وڃان ٿو مندر ۾ راڌا راڻيء جا درشن ڪرڻ. چيس پوء هي هٿ ۾ ڇا اٿئي؟ چيس هي وستر آهن، راڌا راڻيء لاء مان ٺاهيا آهن، اهي کڻي ٿو وڃان. ته چيس ٿي اهي ته مون کي ڏي نه، مون کي ڏاڍا ٿا وڻن، اهي مون کي ڏي. چيس توکي مان ٻيا وٺي ڏيانء، بزار مان مان توکي ٻيا وٺي ٿو ڏيانء، تنهنجي ماپ جا. پر هي مان راڌا راڻيء لاء ٺاهيا آهن، مان پنهنجي هٿ سان ٺاهيا آهن، هي مان نه ڏيندومانء. چيس نه مون کي اهي ڏي، مون کي اهي ڏاڍا ٿا وڻن. چيس اهڙا ئي ٿو وٺي ڏيانء. تون جيترا چوندينء ايترا وٺي ڏيندومانء، پر هي مان نه ڏيندومانء. هي مان ٺاهيا ئي راڌا راڻيء لاء آهن. اهي نه ڏيندومانء. چيس، نه مون کي اهي کپن. چيس، اهي ته مان نه ڏيندومانء. چوانء ٿو نه اهي نه ڏيندومانء، توکي ٻيا وٺي ڏيانء. جيڪي تون چئين مان وٺي ڏيانء. چيس، مون کي کپن ته اهي کپن. زور سان ائين کسي ۽ هوء ڀڄي وئي. ۽ وري جڏهن ڏاڪڻ لهي ان جي پٺيان ڊڪي، ايڏي ته هن ۾ طاقت ڪونه هئي. اتي ويهي روئڻ ويٺو ته جيڪي اچن وڃن پيا چونس پيا ته بابا تون روئين ڇو ٿو؟ چيس ڏس نه مان راڌا راڻيء لاء وستر ٺاهي آيو هوم ته هڪ الائي ڪهڙي ننڍڙي ڇوڪري آئي اها کسي هلي وئي آ مون کان. مان الائي چيومانس ٻيا ٿو وٺي ڏيانء پر مڃي ئي نه پئي کپي ته اهو کپي. کسي وئي مون کان. مان ڪيڏو دل سان ٺاهيو هو، مهينو لڳو آ مون کي هن پوشاڪ ٺاهڻ ۾. هڪ ته مان ڪڏهن زندگيء ۾ ڪڏهن ڏنو ئي ڪانهي راڌا راڻيء کي ڪجهه. پهريون دفعو مان کڻي آيو هوس ته اهو به منهنجو ته راڌا راڻيء وٽ نه پهتو نه، مون کي اهو افسوس ٿو ٿئي. ته هو سمجهائينس ٿا، ٺيڪ آ هاڻي نه پهتو ته ٺهيو تون ٻئي دفعي ٺاهي ڏجانس، پر هينئر تون هيستائين آيو آن ته مٿي ته هل ان جا درشن ته ڪر هلي نه. تنهنجا وستر نه پهتا ته تون ته پهچ هن جي چرنن ۾. جيئن تيئن ڪري مڙئي لاچار اٿيو. اٿيو ته گهر اڃا بند هئا. ٽائيم تي کوليندا آهن نه. اتي ويهي رهيو. هن جو من لڳي ئي نه. بس هن جو من ان وسترن ۾ اٽڪيو پيو هوس ته اها ڇوڪري کڻي وئي منهنجا، کڻي وئي. مان ٻيا وٺي ڏيانس ها. جيئن جو در کليو ته اهي ئي وستر راڌا راڻيء کي پاتل هئا. هو ته ڏسي وائڙو ٿي ويو ته اهي ئي ته مان ٺاهيا هئا. اها جيڪا کسي وئي اها راڌا راڻي هئي ڇا؟ هيئن وائڙو ٿي ويو صفا. ته راڌا راڻيء کي ٿو چئي مان توکي ته خبر هئي نه مان تنهنجي لاء کڻي آيو هوس، مان توکي ئي ڏيانء ها. پوء تون ايتري دير به صبر نه پئي ڪري سگهين؟ مان ٻين کي ٿوري ڏئي ڇڏيان ها. تنهنجي لاء ئي ته کڻي آيو هوس. ته اڌ رستي تائين ڇو تون کسي وئين؟ ته هوء چئيس ٿي ته مون کي وسترن جي ڪونه پئي. وستر ته جهڙا به مون کي ڪير پوڄاري پائيندو آهي، مان پائي وٺندي آهيان. ڪڏهن ڪنهن کان گهرندي ڪونه آهيان. پر اڄ تنهنجو هن ۾ جيڪو پريم سمايل هو نه، وسترن ۾ جيڪو تنهنجو پريم ڀريل هو نه، انهي لاء مان رهي نه پئي سگهان. پريم پائڻ لاء ته پوء ڊڪون پائڻيون پونديون، انهي ڪري مان ڊڪ پائي توکان کسي وئي مان اهي وستر. تنهنجو ايڏو هن ۾ پريم هو. جو مون کي ويهڻ نه پيو اچي. هو ته ايڏو پيو روئي، ايڏو پيو روئي. ڀلي ڪڏهن ڪجهه به نه ڏنو هئائين، پر ايڏو هن جو پريم هوندو هو نه، ڀڳتي ته معنيٰ ڪندو ئي هو، پر هن کي اها خبر ڪونه هئي ته وستر به ڏبا آهن. ته معنيٰ پريم تي ٿو هو ريجهي نه. ها. ٻڌائي ڏيو هنداڻي وارو ڏسائي ڏيو. ها ٻڌائي ڏيو. ها ٻڌائي ڏيو. ڀڳوان يا ڀڳت هو. اهو بازار ۾ چڪر مارڻ وٺي ته هنداڻا پيا هئا اتي. تڏهن هنداڻو ڏاڍو وڻيو. چيو ته جيڪر اهو ڀڳوان لاء هنداڻو وٺي وڃان. پڇيائينس هنداڻي واري کان ته هي گهڻي؟ ته چيائينس روپئي. مون کي ڏي. ائين جيئن ڏنئيس پئي ته تيستائين راجا جو منتري آيو ته ان چيس اهو هنداڻو ته ڏاڍو سٺو آهي اهو مون کي ئي کپي. مان راجا کي ڏيان اهو هنداڻو ته راجا کائي خوش ٿيندو. ته چيس اهو مون کي ڏي، چيس نه هن هاڻي وٺي ڇڏيو آهي، ته چيس نه مان توکي ٻه رپيا ٿو ڏيان، اهو هنداڻو مون کي ڏي. هن کي به لالچ لڳي ته هن ڀڳت چيس مان ٽي ٿو ڏيانء، ته هن چيس مان چار ٿو ڏيانء، هن چيس مان پنج رپيا ٿو ڏيانء، هن چيس مان ڇهه ٿو ڏيانء، ائين ڪندي ڪندي وڃي سئو تي پهتا. هو ته خوش پيو ٿئي، منهنجو هنداڻو سئو ۾ ٿو وڃي. سئو تي جو پهتا ته هو منتري پيو چئي، هي ڀڳوان ۽ ڀڳت لڳي ٿو چريو ٿي ويو. هڪ هنداڻو هيڏڙو سئو ۾ ٿو وٺي. اٿس به ڪجهه ڪونه، آهي به صفا غريب. ته به چئي ٿو هاڻي سئو ۾ وٺان. ته چيس مون کي نه کپي. منتري چيس، راجا ته چوندو نه چريو ئي ڇا، سئو ۾ اهڙو هنداڻو وٺي آيو آهين مون کي خوش ڪرڻ لاء. هو ته هلي ويو. هن چيس هنداڻو رک ته مان اچان ٿو. هي گهر ويو، پئسا ته هئس ڪونه، جيڪي باسڻ ٻاسڻ هئس وڪڻي ۽ سئو رپيا ڪيائين. سئو هن کي ڏئي ۽ هنداڻو وٺي آيو. هنداڻو وٺي اچي ڀڳوان جي اڳيان رکيائين، ڀوڳ لڳايائين ڀڳوان کي. پردو بند ڪري ڇڏيائين. وري چئي پيو هاڻي هنداڻو ته ائين ئي رکي آيو، کائين ٿو ڪيئن ڀڳوان؟ ڪٽي ته ڏيانس نه. پوء لوڻ مرچ ٻرچ وجهان، ڪٽي ڏيانس، ڪارا مرچ، لوڻ، مصالحا وجهي ٺاهي ته ڏيان نه ڀڳوان کي. ائين ڪيئن کائيندو چڪ ڀري هنداڻو. اندر ويو ويچارو ڇري کنئي، لوڻ کنئي، پليٽ کنئي چئي پيو ڪٽي ڏيانس. جيئن جو هي مندر جو پردو کولي ته ڀڳوان ويٺو هنداڻو کائي. سڄو منهن بونهن ڀرجي ويس، ڪپڙا ڀرجي ويس، چئي پيو ڀڳوان هي ڇا؟ ايتري دير به صبر نه پيو اچئي، جيستائين مان ڇري کڻان، پليٽ کڻان، ڪٽيان، ايترو به ترسي نه پيو سگهين. ته چئي ڇا ڪيان تنهنجو پريم ايڏو آهي نه جو مان بيهي نه پيو سگهان. چڪ ڀري ونداڻو کاڌو. ته چئي پيو پريم ڏاڍو وڏو آهي نه. پريم وڏو آهي. چئي ڇا ڪيان صبر اچي ئي نه پيو مون کي. چئي ايترو به صبر نه پيو اچي جو گهڙي کن بيهي سگهين. ڀڳتيء روپي سودو، هي من اها ڳالهه پڪ ڪري سمجهه، ستگرن جهڙو سڄڻ ٻيو ڪو به ڪونهي، پر هو سچي پريم سان ئي تنهنجا بڻجي سگهندا، تنهنڪري تون چترائي ڇڏي ڏي. ستگرن جهڙو سڄڻ ڪوئي ٿيندو دنيا ۾؟ ڀلي ڪيڏا به پنهنجا ويجها عزيز هجن، ڪيڏا به مٽ مائٽ هجن، پر هنن جهڙو ڪير به نه ٿيندو. سڀ سوارٿي آهن، ڀلي پنهنجي ڪٽنب جا ماڻهو ڇو نه هجن. پر جيڪو اهو چالاڪيء سان نه ملندو، اهو پريم سان ملندو. چالاڪي، چترائي، تيري ميري اهي ڳالهيون ته هن کي وڻنديون ئي ڪانهن. دل صاف. هن ۾ ايندو آهي نه دل ڪر صاف ته مالڪ ڪرئي معاف. لوهه پارس سان ڇهجي سون ٿي پوندو آهي، تيئن شيوڪ جي دل ستگرن جي دل سان ملي وڃي ته ٻئي هڪ روپ ٿي سگهن ٿا. ٻئي هڪ روپ ٿي وڃن. پارس لوهه کي سون ٺاهيندو، پاڻ جهڙو پارس نه ٺاهي سگهندو، پر ستگرو اگر چاهي سک ان سان ڀئي ايڏو پيار ڪري ته پاڻ جهڙو ڪري ڇڏي. اهو پنهنجي هٿ ۾ آهي. پاڻ ڪيترو ستگرن سان پيار ڪيون ٿا، ڪيتري انهن ۾ شرڌا آهي، ڪيترو اسان کي وشواس آهي انهن ۾. ته هو اسان کي پاڻ سان ملائي ڇڏين. جهڙيء طرح لوهه ۽ پارس جي وچ ۾ جيڪڏهن سنهي کان سنهو پردو به هوندو ته سون بڻڻ اڻ ٿيڻي ڳالهه آهي، تيئن جتي ڪپٽ ۽ سياڻپ جو پردو هوندو، اتي هڪ روپ ٿيڻ اڻ ٿيڻي اڻ ڳالهه آهي. ٿيڻي ڳالهه آهي. سنهي ۾ سنهو به پردو هوندو ته پارس لوهه کي سون ٺاهيندو ئي ڪونه. تيئن اسان جي اندر ۾ به ڪپٽ ۽ ايرشا، اهنڪار اهي ڀريا پيا هوندا ته پوء هو پاڻ سان ڪيئن ملائيندو اسان کي؟ ته اهو اسان ۾ ڪمي آهي نه. ستگرن جي پريم ڀڳتي هڪ انمول رتن آهي. جنهن قيمت تي به توکي ملي ته وٺڻ ۾ دير نه ڪر. دير نه ڪر، جنهن به قيمت تي ملي. انمول رتن آهي ستگرن جي ڀڳتي، پريم ڀڳتي. پر هو ته قيمت ڪائي گهرن ئي ڪونه ٿا. خالي پريم ڏيون انهن کي بس. اسان جو ڀاء سچو هجي ته هو جهٽ اچي ٿا حاضر ٿين. جيڏي مهل سڏ ڪيون ڄڻ اسان جي لاء واندا ويٺا آهن. پر اسان ڪهڙي ڀاو سان ان کي سڏ ڪيون ٿا اهو اسان تي ڊپينڊ آهي ڪيئن ٿا سڏ ڪيونس. جيڪڏهن تون چاهين ٿو ته منهنجو منش جنم سڦلو ٿئي ته شري ستگرن جو ڌيان نه ڀلائي اٺ ئي پهر ان جو سمرن ڪندو رهو. اٺ ئي پهر سمرن ڪندو رهو. هڪ پل به هن کي نه ڀلايون ته اسان جو مانش جنم سڦلو ٿيندو. اسان ائين ٿا سمجهون اسان کي مانش جنم بس کائڻ پيئڻ عيش عشرت لاء مليو آهي. هڪ سنت چئي پيو ته هيڏين جوڻين ۾ هڪ مانش ئي اهڙو ڀڳوان ٺاهيو آ. هيء ئي جوڻ مانش جي اهڙي ٺاهي اٿئين جيڪي ائين کلي ٿا سگهن. ٻيو ڪير به کلندو آ؟ هيڏا ڪتا، ٻلا، گايون، مينهون، ٻڪريون، پشو، پکي ڪيڏا آهن. ڪڏهن ڪنهن کي ائين کلندو ڏٺو آهي؟ پر انسان هڪ اهڙو ڀڳوان ٺاهيو آهي ته سدائين ڀئي مسڪرائيندا رهو ۽ ٻين کي به خوش ڪيو. انهي ۾ به ڪنجوسائي آهي. ها نه کلڻ جا ته ڪو پئسا ڪانه ٿا ڏيون. اهو اڳي به مان ٻڌايومانو هڪ سک گرونانڪ وٽ ويو ته صاحب ته سڀني کي ائين چوندا نه ڀئي شيوا وڃي ڪيو ڀنڊارا هلايو وڃي هو ويچارو غريب هو ته چيس پيو بابا مون کي ته ڪجهه آهي ئي ڪانه جو مان ٻين کي کارايان چيس ٻين کي خوش ڪر چيس پر مون وٽ ڪجهه آهي ئي ڪانه ڪيئن مان خوش ڪيان؟ چيس ڀڳوان ههڙو سندر چهرو ڏنو اٿئي، هيڏي مسڪراهٽ سٺي ڏني اٿئي، تون کلي ڪري ٻين کي خوش ڪر نه. توکي پئسو ناهي ٺيڪ آ، ان ناهي ٺيڪ آ، تون نه ڏي. اهو ته تون ڏئي ٿو سگهين نه ماڻهن کي. شيوا ۾ ضروري ڪونهي ته پئسو ج کپندو آهي. گهڻن ئي پرڪارن جون شيوائون آهن. اڳي مان ٻڌايومانو نه هڪ مائي بس ۾ بس ۾ ڪيئن مسافري ڪبي آ ته هڪ مائي ويٺل هئي ته هڪ اسٽاپ تي بس بيٺي ته هڪ بزرگ چڙهيو ته اها مائي اٿي ۽ هن کي ويهاريائين. وري ٻئي اسٽاپ تي بيٺي ته هاڻي ڪي لهندا به نه، هڪ ٻه ڄڻا لٿا به ته اهو پاسي واري هن کي چيس ٿي هاڻي هتان ماڻهو اٿيو اٿئي تون ويهه. ته هن ڏٺو ته هڪ ننڍي ٻار واري مائي چڙهي، ننڍو ٻار ڪڇ ۾ هيس ته وري ان کي ويهاريائينس چيس تون ويهه. وري ٽيون اسٽاپ آيو ته وري ڪي لٿا ماڻهو ته وري اها مائي چيس پئي، چيس پئي هاڻي هتي به جڳهه خالي اٿئي اچ ويهه اچي ته ڏٺئين ته هڪ پريگننٽ ليڊي چڙهي ته وري ان کي ويهاري چيس هليا تون اچي ويهه. پڇاڙيء جيڏي مهل لٿي ته هوء مائي به لٿي گڏ جيڪا گهڙي گهڙي چيس پئي نه هتي ويهه هتي ويهه ته اها چيس ٿي ته هيڏا دفعا جڳهه خالي ٿي، ٽي دفعا مان توکي چيومانء تون هتي ويهه، تون هتي ويهه ته تون ڇو نه پئي ويهين؟ ته هن چيس ڇا ڪيان، مان ٻين کي ٻيو ڪجهه ڏئي نٿي سگهان، مان ڏاڍي غريب آهيان، مون وٽ ڪجهه ڪونهي، روٽي به مان لاچار کائيندي آهيان نوڪري ڪري، ايترو مون کي مس ملندو آهي جو مان پنهنجو ڪٽنب پالي سگهان. ته مان انهي مان ڪنهن کي رپيو به ڏئي نه سگهندي آهيان ڀئي منهنجي شيوا لکجي، ڪنهن غريب کي مان دان ڪيان ۽ نه ڪو ايڏو ان آ جو مان روٽي ڪري ڪنهن کي کارايان، اسان جي مس ٿي پوري ٿئي ته مان ٻيو ڪجهه ته ڏئي نه ٿي سگهان پر مان اها هڪ شيوا سمجهندي آهيان ۽ مان پاڻ به ۽ ٻين کي ويهڻ جو سک ڏيان، پنهنجي مان سيٽ ڏيان ته مان ائين سمجهندي آهيان اها منهنجي شيوا لکجندي. ته گهڻن ئي پرڪارن جون شيوائون به ٿين ٿيون. جنهن کي جيئن ڪرڻ اچي. هڪڙو ڀائي ٻاهر فٽ پاٿ تي ويٺو هو. پاڻ ائين ويٺو هو ته ٻيو به اچي ٿو ائين ويهندا ڪانهن بس جي راهه پيا ڏسن ته ٻيو اچي ٿو ته هو اٿي ڪري ۽ هن کي چيس ٿو تون ويهه. نيوز پيپر ٿو وڇائي ڏيس، چيس ٿو هتي ويهه. هاڻي ٻاهر ٿلها ته ڪنا لڳا پيا هجن، مٽي هجي ته نيوز پيپر وڇائي ۽ ٻن ٽن کي ويهاري ٿو. ته هڪ ڄڻو پڇيس ٿو ته ان جو مطلب ڇا آهي؟ ته چيس ٿو ته اها به هڪ شيوا آهي. تون هتي ويهين ها تنهنجا ڪپڙا ڪنا ٿي وڃن ها، تون آفيس ڪيئن وڃين ها، تون جاب ٿو ڪرين. مان ته سڄو ڏينهن جتي به ويهندو آهيان اتي ئي ڀئي ويٺو هوندو آهيان پر توهان ته آفيس ٿا وڃو نه، ڪي اسڪول ويندا ٻار، پوء جيڪي هتي بس جي ڀئي راهه ڏسندا آهن نه، پوء انهن کي مان نيوز پيپر وڇائي ۽ ويهاريندو آهيان ته انهن جا ڪپڙا ڪنا نه ٿين. اها به هڪ شيوا آهي. ۽ هنن ۾ ته پائي پئسو خرچ ڪونهي نه. پاڻ ائين ٿا سمجهون ته شيوا لاء ته پئسو کپي نه، پئسو هجي ته شيوا ڪيون. شري ستگرن جي پريم ۾ اهڙو لين ٿي وڃ، جيئن ٻيو سڀ ڪجهه وسري وڃئي. ستگرو ته توکي پنهنجو بڻائڻ ٿا چاهين. تون به جتان ڪٿان سرتي هٽائي ان جي پريم ۾ مگن ٿي وڃ. اهڙو لين ٿي وڃ جو سڀ وسري وڃي. هو اسان کي پنهنجو بڻائڻ چاهين ٿا پر اسان ان جا نٿا بڻجڻ چاهيون. اسان جتان ڪٿان سرتي ڇڪي ان جي چرنن ۾ لڳائي ڇڏيون. اٺ ئي پهر ان جو ڌيان هجي بس ٻي ڪائي وائي وات نه هجي. جا پرين جا پرينء ۾ پچار. جا ان جي سامهون ويٺا هجون جا ان جون ڳالهيون ڪندا هجون. شري ستگرن جي شبد جو آسرو هميشه توسان ساڻ هوندو ته ڪال ۽ مايا تنهنجو ڪجهه به بگاڙي نه سگهندا ۽ تنهنجا سڀ ڪم سڦل ٿيندا ويندا. پوء ته سڀ سڦل ٿيندا ويندا نه. پوء ڪال ۽ مايا کي طاقت آهي ڇا؟ اسان کي جو شبد جو سهارو هجي ته ڪال کي ۽ مايا کي ڪائي طاقت ڪونهي. انهي جي اڳيان ته هو اچي ئي نه سگهندا نه. جيڪڏهن شري ستگرو ديو سان دلي محبت هوندئي ته پڪ سان ڀؤ ساگر تري ويندين. دلي محبت انهي سان هجي ته پوء ڀؤ ساگر اسان تريا ئي پيا آهيون. پر خالي ائين ٻاهريون ڏيک نه، دل سان اسان ان سان محبت ڪيون. سچيء دل سان جيڪو به ڪم ڪيون، سچيء دل سان ان جو ڪيون. ستگرن جو شبد ۽ ستگرو هڪ روپ آهن. جيڪڏهن شبد سان هڪ روپ ٿي ويندين ته گرو روپ ٿي ويندين. شبد سان هڪ روپ ٿي وڃڻ معنيٰ سمجهه گرو روپ ٿي ويس. شبد کي گهٽ نه سمجهو. انهيء جي ج ڪمائي ڪونهي شبد جي. نه باهه ساڙي سگهي، نه پاڻي ٻوڙي سگهي، نه چور ڦري سگهي. هي اهڙو ڌن آ. ٻاهرين ڌن جي ته ڪيڏي سنڀال ٿي ڪرڻي پئي. ڪريون ٿا نه، لڪائي رکون. هن ۾ ته ڀؤ ڀولو ئي ناهي. ۽ جيترو وڌائڻ چاهيون اهو اسان جي هٿ ۾. هن ٻاهرين ڌن ۾ ته اهو به ڀؤ، ٽيڪس ڀرڻي پوندي. هن ۾ ته اهو به ناهي. هميشه ستگرن جي آگيا جو پالن ڪندو رهه ۽ ان کي من سان نه توڙ. من سان نه توڙ. هميشه ان جي آگيا جو پالن ڪندا رهون. من ۾ ائين ڀڃ ڪڙ نه ڪيون ته هيئن ڇو چيائين، ستگرن کي هيئن ڇو چيو، هيڏي مهل ڇو چيو اٿن. هو چون معنيٰ ها. انهي کي چئبو آهي آگياڪاري ٻار. پاڻ کي اهي ٻار وڻندا آهن نه جيڪو چوڻ مڃين. وڻندا آهن نه اهي ٻار. ته اسان اگر ان کي وڻائڻ چاهيون ته ان جي آگيا مڃون ته ان کي وڻنداسين. جيئن پاور هائوس کان تار ٽٽل هجي ته ڪرنٽ نه اچڻ سبب اوندهه ٿي ويندي آهي، تيئن دل جي تار ستگرن کان ٽٽل هوندي ته من ۾ پرڪاش نه ٿيندو. نه ٿيندو نه. لائيٽ هلي ويندي آهي ته ڪيڏي اوندهه لڳندي آهي، ڪيڏو منجهي پوندا آهيون. چي تون پنهنجي دل ستگرن سان ڳنڍي ڇڏ، سدائين اسان جي اندر پرڪاش ٿئي، گيان روپي پرڪاش. سڄي دنيا کڻي هڪ طرف ٿي بيهه، مگر ستگرو تنهنجي پاسي آهن ته ڪوئي ڪجهه به بگاڙي نه سگهندو. ڪوئي به بگاڙي نه سگهندو. ڪورون پاسي هيڏي سينا هئي، پر پانڊون پاسي هڪ ڪرشن ڀڳوان هو. ته جيت انهن جي ٿي. ته ڀلي سڄي دنيا هڪ پاسي هجي، تنهنجي پاسي جي ستگرو آهن ته ڪوئي تنهنجو ڪجهه به بگاڙي نه سگهندو. انهي جي ج اسان کي اوٽ وٺڻي آهي، انهي جي شرن وٺڻي آهي، انهي کي ئي خوش ڪرڻو آهي، انهي کي پنهنجو بڻائڻو آهي. پوء اسان کي ڪنهن جو به ڀؤ ڀولو رهي ئي نه. بولو ستگر ديو ڀڳوان ڪي جي. جنهن تي صاحب راضي آ، تنهن کي ڳڻتي ڇاجي آ، جنهن تي صاحب راضي آ، تنهن کي ڳڻتي ڇاجي آ. تيري ڪري پنهنجو ته دنيا ساري پنهنجي آ، سائين ڪري پنهنجو ته دنيا ساري پنهنجي آ، ته دنيا ساري پنهنجي آ، تنهن تي صاحب راضي آ، تنهن کي ڳڻتي ڇاجي آ، جنهن تي صاحب راضي آ، تنهن کي ڳڻتي ڇاجي آ. اوٽ انهيء جي ڪي وٺندا، اوٽ انهيء جي ڪي وٺندا، جتي اتي اهي ڀاڄي کٽندا، هتي اتي اهي ڀاڄي کٽندا. جيڪي جپيندا مٺڙو نام بابا جي سڀ تنهنجي آ. جيڪي جپيندا مٺڙو نام بابا جي سڀ تنهنجي آ. بابا جي سڀ تنهنجي آ. تنهن تي صاحب راضي آ. تنهن کي گهنٽي ساجي آ. جنهن تي صاحب راضي آ. تنهن کي گهنٽي ساجي آ. هڪ ڀيرو هلي آء گروء وٽ. هڪ ڀيرو هلي آء گروء وٽ. دور ٿيندئي تنهنجا ڏکڙا جهٽ پٽ. دور ٿيندئي. تي ڳڻتي ڇا جي آ. راجن غفلت ۾ نه گذارج، داسي غفلت ۾ نه گذارج، رام رنگ ۾ منڙو لڳارج، رام رنگ ۾ منڙو لڳارج. راول تيري جاء پوء پرواهه ڪنهن جي آ. سائينء ڪيري جاء پوء پرواهه ڪنهن جي آ. پوء پرواهه ڪنهن جي آ. جنهن تي صاحب راضي آ. تنهن کي ڳڻتي ڇا جي آ. جنهن تي صاحب راضي آ. تنهن کي ڳڻتي ڇا جي آ. ڪيري ڪري پنهنجو ته دنيا ساري پنهنجي آ. سائين ڪري پنهنجو ته دنيا ساري پنهنجي آ. ته دنيا ساري پنهنجي آ. جنهن تي صاحب راضي آ. تنهن تي ڳڻتي ڇا جي آ. جنهن تي صاحب راضي آ. تنهن تي ڳڻتي ڇا جي آ. ڀلايان ڀڳوان مان توکي، گهڙيء گهڙيء مون کي سجڙا ڏيندو. ڪيئن ڀلايان لالا راز مان توکي، گهڙيء گهڙيء مون کي سجڙا ڏيندو. گهڙيء گهڙيء مون کي سجڙا ڏيندو. لالا راج منهنجو ساٿي ٿيندو. انتريامي منهنجو ساٿي ٿيندو. ڪيئن ڀلايان ڀڳوان مان توکي، گهڙيء گهڙيء مون کي سڏڙا ڏيندو. جڏهن مان توکي پڪاريان، ڊوڙي اچي منهنجو نام ٻڌيندو. جڏهن جڏهن مان توکي پڪاريان، ڊوڙي اچي منهنجون دانهون ٻڌيندو. ڊوڙي اچي منهنجون دانهون ٻڌيندو. نٿو سگهين ڏکڙو منهنجو پريتم کي پاڻ رکيندو. سهي نٿو سگهين ڏکڙو منهنجو ها پاڻ رکيندو. ڪيئن ڀلايان ڀڳوان مان توکي، گهڙيء گهڙيء مون کي سڏڙا ڏيندو. ڀلجي توکي تون اچي مون کي راهه ڏسيندو. تون اچي مون کي راهه ڏسيندو. سمت جاتي ڀري ڀنڊارا، ڪمت من مان پاڻ ڪڍيندو. سمت جاتي ڀري ڀنڊارا، ڪمت من مان پاڻ ڪڍيندو. ڪيئن ڀلايان ڀڳوان مان توکي، گهڙيء گهڙيء مون کي سڏڙا ڏيندو. اچي ٿي ننڊڙي مون کي پاڻ اٿارڻ پرڀو اچيندو. جي اچي ٿي ننڊڙي مون کي پاڻ اٿارڻ پرڀو اچيندو. پاڻ اٿارڻ سائين اچيندو. ڪري پيو جيون توکي کي تون پاڻ رکين ٿو. قاضيء ارپيو جيون توکي، جيون کي تون پاڻ رکين ٿو. ڪيئن ڀلايان ڀڳوان مان توکي، گهڙيء گهڙيء مون کي سڏڙا ڏين ٿو. مون کي سڏڙا ڏين ٿو. راڌا راج منهنجو ساٿي ٿيندو. انتريامي منهنجو ساٿي ٿيندو. ڪيئن ڀلايان ڀڳوان مان توکي، گهڙيء گهڙيء مون کي سڏڙا ڏين ٿو.